Çawa baş in ez Fîdge min Hemîd baş bin evroke nehê heyva şeş roja pêşeme ma xwe kiriye êk derkevîn sefreka donê cemaetê diçîne kempîngekê û cihekê xweş jî girtî û dê rojeka xweş beyn du roj dixweş çiko dê nivîn wêrê ca çaverê bin gel me dabin me mêvan jî têne ev care. Eva çi eva bes sefra me niyas ev çi bes sefra me gel te Osman تو. اسمع. خدا منظره گل ته. جانی بس ما دیره. بس سفرا خود دیار کرد بس سفرا مد نیاس. و نیویش و سفرا جین بیمت چند. نمی‌زاد چه ای بیشه. او جه ند کرد. سارکتن میگه کوس درجه تا میجا من نفرات گرم. دا بجاگه حساب و بجاگه حساب صدق. دیگه باگیرک شونه بس دو حساب تجی کرد مش بندیم. من هوش هبود دواگ بود جماعه. بابا هم گشتین کی بگودیم ما مال خراینای و اوجا 200 کیلومتر ده پیاچین سیده 200 کیلومتر 200 متر. نوعی چادر قدر یوجیب خوده پنا دریا تا پنا دریا. نه از بیل موینو دجنی با بالیف که بخود میره چی. فنه بس اول 4 کیلو بس اول 4 کیلو سیدا بس اول پاور بانک حتی صبح تیرا مخرات کرد. اول پاور بانک من مفضله مفضل. بلاگ بلاگ. یلا بابا ده. یلا بابا رابطه تابه. اما دینا بارزان زورکوان نوین رابین چین هن خلاودن خیر اکا تو چت فکری؟ بیرامل پیرار هدک با کور نه پیرار بو. بترا پیرار بترار بو. بلی 4 ساله بو سه. بوینه چه؟ زدی چل ماهات؟ امو سینما فیلم. باران بفر صور. سگه هم چند چاینه. آن ده باران و بفر و هین. ایان تحری. تحری. بشوی. دو هیبه سه هیبه عالم خرج تکن بین که دیوارن دیوارن. پیشکو پیشکو. پیشکو هم خوری بابا پنی راز گود. ها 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 دیولاوین بشک. کیوه کیوه وره وره کیمن کیمن تا بس. اوچ بیش کیمن صحیح. اول نفر اگه دو دیفن برسی بره. برا امت روین دو او خصوصی کن که دو تشتا خراب پل گیرن یت لو یت گیران. یم اخیر تشتا که زده ما ده دست های نوچین. اول 8 کیلو 20 کیلو 500 کیلو 600 کیلو. حاضر کر؟ هشته. خرصف کن. کواره بارو کن. نه. واره تا چرا گیری؟ دی مش من دویره همه دام از بس دست مهم. ها اول گریش تا اینو. اول چادرت منه. آره. الله خیری خیرات. تو پاک پشتی هفت جالتا. تو پاک. تا چینا برا؟ کردی کا کرد بس اینون. برا اوش من اینوی. اه او حلق تا چه؟ تو دسته خولی دسته راسته. چانتا گوشتی دل گرفت. دست. اوی خرام گردی. اوی. اوی. لغمای. چطور چطور نه؟ خودت چه برینه؟ مصراوان تا چینا برا؟ گل کتیات دا یا دسته کی بریندار بوش رنقات دا. دست. معقمت دا. طبعا تحامیل. قدمه بنا کمپینگ که. اول تشتاقی دیگه. برا اول نه نه کمپینگ اول. اول اول نابش نبی. سفره. اول سفره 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 سفری مال با سفره. سفره هوینی. کی به بابا خوبه تا بچین. بابا چت کردن؟ خوشت کرد. ترتیبش نه. تو پاک بابا تو پاکی بگیردن. کوفرک میوه کشی برخه که برخه برخه. مش نبی سفره برا بعد کمپینگ نیم خودت تو کوفرک می‌بینی. لقمه سفری چو زخمیش لا سفری بچم. باشه جای پیچه که هیم بو وری بابا برا. کارتونا گوشت ما تک چوی سیده هواره چت کرد. سفرا ما خر او سیده. چه دینی نه؟ خره چوین از راسیم دا ویدیو کم برگه. اون دا پیش کد بجی که تاین. خرش ند گوید مداب خوده. عوض وستانا ویر آواگ عملاقه. ویر آواگ دیتن. دست میدی جیب ایب کار نشم گره کامیری بگیرم. و تشی شانتا مفه گل از زحمت اب خوده. تا چیگر لغمان؟ همه چی خدا شو دا چیگر؟ من رابطه کم بو. آره. رابطه خر که چانده خدا. یه بس گفت من. اونش تاریکی که دوی بطلک. تا گودی وخون. ام توضیح کرد. دسته خالیه. دی بگیرم برنج. برنجا چی بو بود؟ کوستر دندی گرم بو. چند دارو باره وری جانه جماعت. هر کس سر دونا وری بکه چه دارو جوانه کن جینگی تک ندن. دارو جوانه کن وری. چکو دارو وری جان کری. دارو وری خوش کری. سکه سکه داره. سکه دنگو دنگو. دنگی بلبلا. گل زورگوان وری مارکیجه باشه. تسکن سلاجه دا. تازی کن لقمه تشت خو. سرچاوا چانی. بابا با چه رکورد گفت سعده که پیاشم خودم نشین. بابا غابات امازون امازون بابا وره. مجی که خود وره آودن. آه جوگه هینه وره. آه وره هین بو اه. دنگ آوه خوش. دنگ بلبلا دنگ هیچکا. اما بینه وره. سکن آوشن صافی پاقشه. هلا هلا بگیر. و نفر دنه دیفک دا دیفک خراه. چند تشتا اینا سیدا؟ اما چه بگم دامین نلویری. Bire 6 5 kilo eşit jî 9 kilo etil alverê tot. Xeyrî segê xêrê got xeyrî. Xeyrî 4 kilo şû veke 4 kilo porponkî. Bira devşem boza şehenkem û durnota. Ho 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 ser lêvê herin. Ser lêvê ser lêvê. Bes cano çêkirî ev emana. Gelek cano çêkirî seyda. Tazî bû voro. Zehmeta me û germa me xiş bîra me bir. û bo şira binekevin. Denedîf denedîf. Ala geraş çawa pino. Dûra me. Dûra me ye. Cerodî vêre av bo. Cerodî wextê neket ketin çat avê da. Û tewazun te hebî divêrê bo bo. Dê pirrêkê ve vo dîmena bînin sehkenê. Da biçîn bavo xwe binivîn ev şevel vêrê. Xwe li avê bideyên vêrê. Tu can e. Em nûke li Xabat Amazon Kurdistanê. Vêca çend cihê dîtin sey de em li vê nakevîn û em neçûnê ji xweş wekî vêrê her Kurdistanê. Em li vêrê bîn. Ev ji ava kîre vêrê. Em şî xwe li vêrê deyn. Ev li vêrê cihê xwe de ne vêrê dibêjim hemû. Em gelek wasî em neşin ser tepçî bi xwe de. Xwe bînin not nek bu neşin box ve ma. Ay baba. Bes hindî çî xweştir e bes em li vêrê bîn ne Luqman. Em li vêrê bîn û bîrehet bînî. Ê? Muxbere. Muxbere? Ev şever vêrê. A wêra na wêra kîre wêrê. Pê pê ere bila. Xwe ba xwe ba. De çêken babo de çêken çadir xwe danin. Çadira min gelkî ana zanim ha. Oho birincî. Sê de got ev wala sê de vetişe bala me îne çadira bala. Ev ya min û Geylaniye. Bijim ya sê nefer ha. Ev çadirek vêrê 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 ev yekê çêdiken. Ev yekê çêdiken. Sê de hawar jî babo goştê xwe îna hat. İşte me xirê lawa. Çor neferî jî pirrek vetin. Sergê daim zanin wextê xanî qet'e bît an rukin bît çi bît giran e ne? Sergê daim zanin ev ser lêvê em ê şerkên sera vêrê. Quran ewil ya sana vêrê evî evî ez kirme der. Evî sergê bila sergê min çi gotê? Min gotê wêrê ge'de tu herê ve. Şev ha tariye kes vira nabînî. Yani te xanî xwe çêkirî ta tabu nekiriye ne? Bira vêrê dê bîte hediqe meşru'e vêrê dê derkevî. Ez hikmetim. Dê vila xwe ava ger. Bes evekî ev sergê evekî tecavüz kir û wasta kir bi meşan. Baba mor mor halîs ke. Mor halîs te xwe da. Xilafê da germa Ha kar? Eva wo ciha xweşa rukna bro. Tane la. Min ne la hoş değeri. Xudê ez kirme der got gade. Xwe kir gehde em şêh ser bêrê. Te zanî gendaliye. Bu tane خوش یک بیت یک سر جایی که خوش بگید. آره، من زحمت آوری. راستن دوشنده من دب کن کده bu kek. Erê nişanı ben de bro. Ama bu xwe bêrê gel bro. O ciha sage o ciha ve şarqa cami veke ovi dibini. Kiva? Ha bêrê ama deb de. Xuda mor do neveri yok. Ya min ob do neveri. Kop car binaga ciha خوش do neveri xuda. Ko dorip ke bro dorip ke o çorda bini. Piya la va kiye Ya bunu? Kurava şeş neferiye ve. Evet çe Everest'e. Bunu bize işte Everest bu. Brava 4 nefer dir da. Şniko تقریبا شنو بدیم. Brava عملاقه be. Eve ki eve eve. Ya bunu ya 20 nefer yine. La froşi baba. مهندس کردی مهندس کتی براب چکو چاو برقا برزیکا. Ez birî pê. با شب خطری سری نه خطری. Ebed. شب لقو لیدگاه پاوت پاوت. Xudê ez bim dokevî. Xudê kilîd dokevî Ha be derge. او درگه او تو فکر بخوش که جوی برو. Cewa cewa. خود خوشی خوشی. قطعات جی گرام بیتن لوکیشن ما مستقبلی. Ruk ne bro du zaviye. دو جیه. Du cihe. خود قطعات گرامی سری Em nafroşîn. تجاوز اوه. برای من یه مبخو اولی که روکم بو فضلا جی بومت کرد. بس تو جلو نخو. کبرای واسطه هبو. واسطه که قوی ابو خیری. یه من Sage ez eşkîş ka me şwa feqîrît evet hemî got خسارت. Evet خشیب نه؟ Evet خشیب. قطع خو قطع دفتر. نه نفرد. از حکمت من تجاوز راکر. من نه تجاوز عربه. من نه واقف من ساعت گرابان نزانیم دلوینی نه و اوج فقیری نزانیم تن برابانی بکرد بیشتر نه ما چه قعدا چه من خب بیدن کرد اوج جمع کرد هذا بن دیواره. هذا بن دیواره بوید کمی. کرد گوته هست نه اوه بدنگ عاقله. از خو گرم ده جهک هر هبید و نظام یوم چلی تا یوم من آوا من هیچ لیوته. وارن چکن بابا برا. حالا قمان. Bişin bila ek serek giritin veri bişin her du kopek ve negene de bro. Mister. Do bas veri bkine bazagin. و بیش زی اولی که بلوکی خودانی جبلکی. Bişin محولب كان بلا وجههم دو نسر اخوي بلا بچك ونرمي دا وشيشكي تو كانت اخرى. لغمان هک آورون آوه تارک اوری بابا برا. درگه وکر. هاي ما استراتيجيه. اوه. Xwedê baba raqiye. Çe çe çe. War Xwedê ez ji verê bar kem. Bu çi? Qur'an ez ê bar kem. Bu. Ez ê raq bîtoy ve di xirxirê ket heta Xwedê qıt'a erzan bû. Xırxır kerdî. Xırxır kerdî. Ez firoşim. Roman ev şewe fayde li wekar. Deng- Nave heywan û el heywan ravin. Aslında denge ovê didin. Em aslan tu Xırxırota xuş xırxırota xuşteş denge ovê. Xırxıra min gel denge ove de Lehin. Lehin. Xwedê Kurdî qıt'a erzan bû. Ama erzan bû. Pênc defter hata xwar qıt'a ve. من عکسک لی دا زرقی ویژی لی دا گفت ایلا ایجا عکسک لی دا زرقی ویژی لی دا خو پاوته گفت خو هین که Ay baba xwedê. خو هین که خوش اوه نفرکی دیجی ها نفرکی دیجی هات خو هین کرد او لا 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 جا گلک خوشم بابا چند دا خوشه بره نه پی بره پی بره عادیه گودی پلق اول چه درو من هوا بگم چی کب خیر دیگه بابت خو یک دو سه چهار پنج شش اول هفت اون دیگه دیگه بجمیت هین بابا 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 قاعد خو دو بارد کن ساکه برای بشوی چیه؟ قدو بقصته بون فسنه دکیم که. شحنه او جهوی او جهوی انت خرخرت تيواركه عادیه او خرخر از بخ حيت قاعد الريبوري الراستني يا لقمان بشو بابا لقمان خاتينا وما مولد مالي وزنا رايا بابا لقمان ابا حوشامه دي قاعد اخد داني نفيري ليفرج حتى فنا كبيتا صباي خود بعد خمسة خلقي الفورو بيتا 1 2 3 4 5 6 7 جبر توزم اوه یا منه یا منو گیرانیه آتش من آورده چانت من جبس مازنه تقریبا اول قیاسته نه اف چودان که بر مستری چه گیری خود منو بیدی بخود دو که اندومیت اینا خود بابا کمپینگ لا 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 خود بابا ایلا سیدای وهبی کمپینگا به سیدای وهبی ابد الله چه جوه سنده واستیای بنا خو ودای چادر منو گرانی گرک خوشه اوه یا گرانیه شتا نهاد یا من بخواه کرد ترین پقیاس بده درنگ نوی زیرابی بعد بیجا من اف جوه چا اف جوه هف کره هف کره اف جوه چا سگه سگه سری بخود جی بینول وره و وگه سگه حوشک ما چه کری جوه هینه دارو باره ذوقه باب ذوقه خوشه. بابا بیا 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 فراوی خورا بیا کی کی نمیشه من اورونیه. من اورونیه برا. اورونی سوینه. بشه خوب که شریک. عشان اورونی بسالینی بابا وی اوه جه گلانی اوه جه من. اوه یا من اه. اگه اوه تستی کرد کدشی نمیدانی. گلک خوشه اولی بشی بوده اما گله گله بود متشت عجب و غریبینه یا. اینا شرازان خلق ویس حد کنم من دا بس میکم خار نبید دوالو جان بید. از رابم گیم اگه خواه تقریبا ایواره که درنگ برف مغرب بچیده جماعت گوشی چت کن اون دکی چونه دارو از بنویر از گلک واسی ما سر ما پاقیو او با خودم حب که سرش بی کرین دیگه مش بی کرد دفنن او مش بی کرد بیجمی هکا چه سفر بچم دیگه من همی حب که حب که تسمم سر ایشی همی گو من و دیدین جورت برین خودم شنه سفر هر واسه و جه جه جزانی یلی زورک بانا بارزنا برای چند سال هم هاد بین بس گلک بارون بام ننفس بین ام هیچ جیرتر چه بون دیرتر بس هم نشون دیر چین چکان واسطه بون از کتم بخواه خاطره حتی بینک الدنیا طاري بدي قدو بینین. چه جانه نه او گلوپانه. بینا کاش که بابا بینا کاش که بابا. آخته شیوه است نفس بون بینک زود چیه؟ بس تشریبه. ده چی گام چی گام چی گام من چی گام برا. چنده چنده. نه نه جان جان پروش خوبه نگه. ول پیشکو. تودو. چود گوهمه دا گوهمه دا. تنه ویرونایی بخوده. Hindek vê nivis bin ne? Ava ji wekî kuliya spêdê zî ji xera bûn. Va Luqman e. Kura va kelex li vara ha mirî. Helo helo têj me xwar. Segê vê darê. Gilê şîme li vêrê, gilê vê tem poqijî parêzîn. Ev e cihê çêkirina goştî ye. De were Seyda, bila mal xwe nalî bide Xwedê. Ferhadem te bêjim be. Sirke çûme mal ve hatim. Te sizî gotî ha. Ev e çi çi ne? Nan e? Boza û nanê derece. Û mast? Xwedê mast nebû. Mast nebî? Sirke min zanî çawa ye? Sîk xira girtiye xwe dibe ye. Ava kuliya bûne me behs kirine. Cê min çawa cê min? Cê me em wîne li wara babo. Kes neviştan me levonê kes zatim. Me xwe tek ew dek. Eva biçîka. Eva mezin eva biçîka. Hadi oyu of mexra kir. O sot kira glasi. Wala bir çıkır evi. Ne bu? Ne bu? Dirovê ji vê çîne serî. Çî sekine serî çaya de hiking keyn û kêka dixwe biskêta dixwe. Ez saxî veçim bal ya. Tu nesax ba? Me çogê xwe jî birîndar kirî. Tu çi xwe birîndar kir seyda? Tu jine serî serî. Dünya tarî bû min nezanî em got erdekê rînim. Ez ser vê rînim. Sorry niştiya mo. Erek spê xwe min Ev kirî min şîştî. Eger xwe bel vêrê nebû adirî nexwarê. Ez rîniştim em. Xir berin ser berarî nexwar mistir. Ne min got bert raqim. Ser erdekê nerm dêrî min got overî çiya nerm. Ya ne? Derket koşfal. Reveş kevin desekê ve tişekê ava kirir vêre veva. Cisre xurfe bû çi bî? Salt kevin da pêşmerger vêrê bûn. Asa rêka me ev dîmenin esegene. Her bêneke şelaleke û hewzeke şelaleke û hewzeke. û pişîngê luqmaneke. Kurava çend çêril vêrê? Derket derket serkoniya ma ovê ve dîwar em ov vedixwîn. Cêl rîn em binî vedixwîn. Eva xur pîsetiya çêla. Eva çi vêrê baba eva. Çêl nêran me. Me. Dest xoş. Tu nefret dixînî? Ka eh. Ana kesan va çi pişkila da. Baba ama bu katlar vêrê çê dikin he? Are bira bu dagirim. Çawa ye? Taziye. Na xetara vêrê. Komî ve nekevin baba bira. Ha, çi dikey? Xwedê ca nevêrê. Heta bes çi ye? Yeah, look at Seke the berî. stones how they go up. The stones they go up, you see? The stone they go up. Yeah, yeah. Yeah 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 yeah. The shit goes down. Bro, this is history. History. Pîrê çawa pîrê? Dê hêvkene Xabadê. Hêvke Xabadê ava Xabad bira. Pave çi ye gevera Xabad bît. Nawî giyanewere li vêrê. Cûrit giyanewere li vêrê. Me tijî giyanewere dît bes eleşem sawir kem çikû piçekê dîr bûn. Hevayê bilgel bî. Hada Kurdistan. Kurdistan cennet. Eva İngilizce xwe piçekê sarf kir. Log bro log. Log bro log. It is all trees. Jungle jungle. Trees. Jungle. Log log. Log log log. Log. How beautiful. Eva İngilizce bûn bêşen raqam bas bişte log log log. She feels so amazing brother. Feel so amazing brother. Look. Log. It is geese all çirmisi. Eva rêke? Eva rêke bro. Eva dora de xwe vêrê vegirî. Baba eva rêke. Olo te serê min da. Bira. Bro, this was difficult. You see, there are two rivers. We cross one river, boom, there is another river. Sekene sekene pêt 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 tar be seke. Ev doreş tê bes sakî. Wal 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 wal. Xwe tar nabo. Xwe tar nabo. خیری اف پی وی مای طراوی اف پی وی جه بسیم سلامتی بیت بابا برا تو بینه بلا خیری بکوید عادی اول مهم بگلک This is beast. سلامتیات ولی خیلی پیرم. You know what this do? Yes, of course. Eva cih تقریبا و ساعت کم پیو چین زام gelek wastiyam xwedê. Bi cewê dirêka çaw bû rêko soso yani rê gelek zehmet bû. Eva selam aleykum. Baba tikê xwe dana serê vajî ceyê wê xweş e. Êgî navê xwe ser dorê nivîse ya. Allah. Çi caniye ev. Cih xwe xweştir vêre tu bez durekman vêrê çadra danî. Tu zanî vêrê swimming çend xweşe Kurdî tu ketî tu ketî. یا مهمه ها. بابا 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 چیاوانه چیاوان. اوه. ام جویری جی خلاص ما خلطی راوی دا چیلا سر دانا مکر اف چیلا دیت ما هاتم بابا ام چی رگا گرتیه برا رگا گرتیه برا هی قاعد خود دانا فقیر میت عجوا کر خوده شوری شوری بیم بخو بسه دا دی سکنه دارستانه سکنه غاباته خوده تشته هوی جان نینه کرو تشته هوی جان نینه Ladies and gentlemen, this is Kurdistan. Come visit Kurdistan, visit Erbil, visit Duhok, visit Sulaimani. واسيام گلک گلک بیاد اینا گلک گلک انا زانم تو چه آزاف اینه و آس آس بین زانم لسه اگه چند جانه بریم انا بجا بهار اونو که وری چه خرا کس که او هاوینه دورو ماخر کس که چون بردام اول بن وری چیز ریبار سگنه وری وری گلک جانه ها اول جه خلکی بیان هلو How are you? خلکش در باید وری جه خوی خوشگیری اجنبی بون. شکفت گل وری کابرای کارب جو بخو بریه. بخو شول پید کردن. نفر و هزار. گفت هندین دا سارا دی راوی. سگینی چه وری؟ شکفت بابا. تو چه چی؟ سر من وری که سر من. ول شو داست کمم خدا. خودی. جماعت شو داست کمم. نه نه هلمی ما هلمی. افکم برا. خدی تب خوبی. خاطر خانه بخوبی؟ بو دست خو درجه بگیرم. درجه بگیر. کدی که کامیره گیری سیدا. نه نه خطر نیست دست خوب بردار برای. مثل مثل دست خوب بری بگم مثل. ما نوه وری چه نوه وی؟ شکفتا ایسوما را ده تازه بری خسته ما. شکفتا سومر وری جمع دا وی هوینه. کو دست خوب خویری شو بیاس کات میگو. دو نفر زیادتر نشن بشه. جماعت وری تازی. جو نده ها. سبلیتا سبلیتا. سکی حلمی سیدا. وی هاوینه وی هاوینه مرو. فقط جنت ایره. يلا بابا. بل داری فلوش داری فلوش. پیش گوته با چون سلطان فعلا اویل که بردیه نه با گولی وکر بردیه ایره بیه ایره جی بویلم دفن. بله. بابا بچه. ماشاءالله بچه نه. برافو. واسه که ویری بابا. یعنی بچه چند صورة بخير اجبار اوفي هو. يعني ما شاء الله. والله يا بابا خبص يا بحث هذا عادي بحث كان عادي ليت يعني كوتشي هيا برو بلکی خزینه گرفت سگی خزینه گازیر فرینيا خزینه شرطه كروزير بفيري فنابيد شلفيجي قرباشكي جبن عادك جبن عادك كده قرباش كده بشكل خوفي دي كم توصلهم اجل فيري درستوي دو خذ فيديو بينك واجل فيري ما ابا جديد بوج بكيفهم قال لك ما جديد آره والله برکه. كرو صورة فيري فيري زفستانه ساقنا في مروفي ابش في اوفا سريبيه بس گوی وی وصا گوی وی ناگی وی گویه و چافکی پرسیه گولاتی نه؟ ام شويش كافتي ويش اللي الزفرين بين خفت بينك درونا فرين غير تصوير جيم ام واستيون بس با خدام هن واستيون گلک خوش جوکی عجیبه. منابت تشتي خوش باستيون تدن نينا ما تو بولدو بيعدك خوش بيني خیری. رفس دقيق خو کرونا نخوره. بله بینرت خوش تبی درامی زفرینه و ویرکی خریم برگه خری زفرینه و ام گشتینه جه خول دمایی که هکار و وگر نهاد بون بس باش بوی نادیم خدا هم وسطیون هم وسط چند چند سری؟ وروش اصلا ساعتا وروش بینی ویدیو هم دیر بو هم دیر بو حتی دمایی که همشی همشی شکفته که هر همشی همشی تازی بو خود زفستان منا ونو او غریب بو بس او. و نزاد چیم و هم اما نتی که برو. دبینا خو بده کمپی کمپت خوراگین چادرت خو و برف ماچین زادی خو خوینم چنم مال هم گلکت واسی نسلا بوین. نکجی این تا گنجا سردنامه که دیگه 2000 چند وره ثبت کردی؟ 2017. 2017 وره ثبت کردم. زای چند گلکه و چند سال؟ 5 ساله. دیگه خوب بیتشت نچه نه؟ نه چون الو آبا کنی روی. درسته؟ سر من سر سر چوا عزیزم. بیتا vlog. عزیزم vlog. سر چوا برادر اگه بگیم چانی؟ اول vlog نوبت بخیر؟ سلام. سارة تو میشه ثبت کم ویدیو من؟ اول من ذکريات کو دیجی بخود چکر و سفر من برف دموی که وچید جماعت ستارات کن گلیشی را کن بره باقش کن و اوری زانی کی و گلی زورگوان بارزانی که سردانا وری بکن بس باقشی پارزن دارا نبرن و زواقی که خوش بن گلک سپاس بو برای خدا نوه حتی ویدیو گودی به میون خیر خاطره. خۆزگە لەگەڵتان بوومایە. ئینجا سەیرکە جەماعەت ئەو دادە سارە ئەوانیش هاتن. باڵانسەکە و تەواو بوو؟ ئێ بچۆ بیکڕە. ئێ ئاسانە، بە یەکێ بڵێ با بۆ بێنێ. سەیران بێ ئینتەرنێت؟ من بمەڕۆمەوە. ئێستا من چی بکەم؟ ئا بۆستە بۆستە. ئەوەم بیر چۆتەوە ئێستا ئەتوانی باڵانسی نەورۆز 4G بکڕی لە فاست پەی بە 22,000 سیم کارتیشی هەرزان کردووە. بیرت نەچێ ئەم offer ە تەنها لە فاست پەی بەردەستە، هەروەها سیم کارتیش لە 7000ەوە بوو بە 4000 لەگەڵ 3 گێگابایتی ئەنتەرنێت بە دیاری. بەخوا شتێکی چاکە هەم هەرزانیشە و هەموو کاتێکیش بەردەستە.